La prise en charge pour un enfant hyperactif ou bien qui a un trouble déficitaire de l'attention avec ou sans hyperactivité est pluridisciplinaire. Le diagnostic étant fait, l'enfant passe par plusieurs étapes pour la prise en charge. Il passe par exemple par un psychologue, puis par la suite par un orthophoniste ou un psychomotricien. Alors pour le psychomotricien, que fait le psychomotricien pour la prise en charge? Il le prend en charge dans toute sa globalité, en commençant par son comportement. Il évalue son comportement, comment est cet enfant au niveau affectif, au niveau comportemental, comment il réagit à l'école, à la maison ou avec ses camarades. Puis par la suite, on rentre dans tout ce qui est troubles d'apprentissage. On voit quels sont les troubles d'apprentissage qui sont associés à cette hyperactivité ou à ce trouble d'attention. Donc on va voir par la suite s'il y a une dyslexie ou une dyspraxie ou une dysgraphie. Ces termes-là qui sont plus ou moins difficiles à reconnaître, mais sont très souvent associés à ces troubles-là, les troubles déficitaires de l'attention. Donc un trouble déficitaire de l'attention, c'est un trouble qui englobe plusieurs dysfonctionnements. Donc cet enfant-là, quand on le prend par globalité, on prend le niveau comportemental, puis le niveau instrumental, puis le niveau hyperactivité, tout ce qui est agitation, impulsivité et troubles de l'attention. Après une prise en charge globale, on voit beaucoup de résultats par la suite à l'école, à la maison et voilà. Pour laver efficacement le nez, l'eau de mer est l'élément le plus naturel. Je confirme. Merci. Hygiène du nez par microdiffusion d'eau de mer. Stérimar, votre nez respire. التغذية المتوازنة ضرورية لكل واحد، امرأة، رجل أو طفل، وهي اللي كتعطي الجسم كل ما كيحتاج. الحمل فترة مهمة في حياة المرأة، ضروري تنوع وتاكل من كل حاجة شوية، هاد الشي كيفيدها وكيفيد حتى الجنين. بديتي بعدا تصاوب. مالكي كريمة؟ ملي حست كريمة بالترويعة وبالدوخة مشات للمركز الصحي هي وراجلها باش تستشر وتعرف شنو عندها. في المركز الصحي أو في دار الولادة كيقلبوها، كيعبروا الطونسيون، كيعبروا الوزن باش يتبعوا الزيادة ديالو طول مدة الحمل، وكيتأكدوا من الطول ديال المرأة الحاملة واش عادي أو لا. وكتفحصها الطبيبة وكتعطيها تحاليل باش تعرف واش كل شيء طبيعي أو كاين شي مشاكل، وكتعطيها نصائح في التغذية. تجيني الدوخه تيخصني نجلس، وحتى الماكله ما تناكلش، ما عنديش الشهيه والترويعه. في الشهور الاولى كانت الحاجيات ديال المراه الحامله بحال الحاجيات ديال المراه اللي ما حاملاش، ولكن في هذه الفتره كتكون لحم، دونك السيده ما كتكونش عندها الشهيه، كتكون شهيه قليله، كتكون بعض المرات كاع كترد، مروعه، بعض المرات النهار كله هي مروعه. دونك اشنو كنديروا في هذه الحاله؟ التغذيه ديالها خصها تكون مقسمه، تاكل غير شويه وكل 3 ديال السوايع، وملي تاكل تبقى ممدوده 15 دقيقه عاد تنوض. وإلا كانت كترد بزاف خاصها تنتبه، خاصها تشرب بزاف ديال الماء باش تعوض داك الماء اللي ضاع لها في
في الردان. واخا شكرا. سلامة. سلامة لاله. كريمة. نعم. مشيو. يلا انا موجودة. اوكي. بعد ما عرفت كريمة بأنها حاملة تبعت النصائح اللي عطاتها الطبيبة في التغذية. خرجت للمارشي هي وراجلها عند الخضار، نوعات القفة وخدت من كل حاجة شوية، وما نساتش اللحم حتى هو خدت منه. التغذية ديال الثلاجة ديالكم فيها بزاف ديال صفارات الكوكوط شوية فيها ازعاج. الجيران اللي في الكاترية ولا كانوا تيتعشاو Ne vivez plus jamais ça. داك النديغ ديالهم تضرني في عقلي بزاف. Ça me dérange beaucoup. Avec Inouï, le Maroc passe à la 4G. Alors, n'attendez plus et rendez-vous dans votre agence Inouï la plus proche pour récupérer votre carte SIM 4G. Inouï, عبر كي بغيتي. This is a man's world. Pour établir un objectif, nous avons besoin de passer un contrat avec nous-mêmes. La première des choses, c'est que j'ai besoin de dire « je ». « Je » me permet de me responsabiliser. Le deuxième point, c'est de mettre un verbe, et un verbe d'action au présent. Je m'explique, c'est « je remplace ». Et par la suite, dire ce que je vais faire et non pas ce que je ne vais pas ou arrêter de faire. Je m'explique, ça veut dire que je vais dire « je remplace la cigarette par le footing ». Et à partir de ce moment-là, je le dis sur un ton assertif. Assertif veut dire que je suis complètement motivé par ce que je suis en train de dire et je suis complètement convaincu par ce que je dis. Le contrat doit faire sens en nous. Faire sens en nous veut dire que c'est logique, il est cohérent pour nous. Un contrat doit être motivant pour nous. Alors, pour ce faire, nous allons avoir besoin de dire pourquoi je fais ça. Dans quel but? Quelle est la finalité de ce contrat, d'une part. Ensuite, le processus, c'est-à-dire comment nous allons établir ce contrat et qu'est-ce qu'il va y avoir dans ce contrat. Dernier point, un contrat est toujours renégociable. Ce n'est pas gravé dans le marbre. On peut toujours, en fonction des circonstances de la vie, renégocier notre contrat. Nous avons donc besoin de mettre en place un objectif. Un objectif a besoin d'être positif. Éviter de parler de perte de poids ou ne pas grossir. Surtout pas, mais plutôt dire avoir une meilleure hygiène alimentaire. Il doit être spécifique. Spécifique veut dire que avec qui je vais faire ça. Combien de kilos j'ai besoin de perdre? Comment je vais les perdre? Est-ce que je vais solliciter une aide extérieure? Est-ce que je vais faire du sport, par exemple? Bien clarifier tout ça. Est-ce que cet objectif-là est sous mon contrôle? C'est-à-dire que, est-ce que je vais, encore une fois, par exemple, appeler des intervenants extérieurs ou je vais faire ça moi-même? Nous avons besoin d'échéancer un objectif. Quand est-ce que je vais commencer, par exemple, mon régime et quand est-ce que la date prévue de fin du régime? Est-ce qu'il est testable? Est-ce qu'il est vérifiable? Est-ce que cet objectif est vérifiable? Concrètement, ça veut dire que, par exemple, je peux me donner comme objectif que j'aurai perdu tout mon poids quand je réussirai à rentrer dans le jean que je n'arrive pas à fermer maintenant. Est-ce qu'il est écologique pour moi? Concrètement, ça veut dire que est-ce que je ne vais pas, par exemple, entamer un régime qui risque de nuire à ma santé? Alors, n'importe quel objectif, il y a des avantages et aussi des inconvénients. Donc, il y a un prix à payer. Est-ce que je suis prêt
à payer ce prix. Ça veut dire que les restos, les choses comme ça, je vais avoir besoin de clarifier tout ça et de négocier tout ça. De bien le clarifier. Un autre point, c'est quelles sont les ressources. Si je fais appel à une aide extérieure, par exemple à une diététicienne, à partir de ce moment-là, combien ça va me coûter? Donc, matériel, je vais avoir besoin d'informations. Tout ça, je dois bien le clarifier. Un autre point, c'est est-ce que ce régime-là est centré par rapport à mes valeurs? Par exemple, il y a des familles où on est tous une bonne fourchette. Est-ce que je fais partie de cette famille-là? Est-ce que ça ne va pas heurter une valeur chez moi? Et donc à partir de ce moment-là, encore une fois, bien négocier et bien être au clair avec soi-même par rapport à ça. Le dernier point est quel est l'objectif de l'objectif? En fait, qu'est-ce que je recherche en perdant du poids? Et pour nous permettre de bien clarifier et de bien visualiser notre objectif, nous pouvons terminer par nous poser cette question. Qu'est-ce qui aura changé lorsque j'aurai atteint mon objectif? ديال المرأة الحاملة خصها تكون تغذية متوازنة. شو معنية التغذية متوازنة؟ فيها 5 المجموعات الغذائية. المجموعة الأولى ديال الحليب ومشتقاته، المجموعة الثانية ديال اللحوم وكل المواد اللي كتعوضها أي دجاج، حوت، بيبي، بيض. المجموعة الثالثة ديال الخضر والفواكه. المجموعة الرابعة ديال السكريات بالأنواع ديالها، السكريات السريعة والبطيئة. واخيرا المجموعه الخامسه ديال الدهنيات بما فيها الدهنيات من الاصل الحيواني والدهنيات من الاصل النباتي. المرأة الحاملة كتحتاج لتغذية متوازنة ومتنوعة فيها مجموعة الحليب ومشتقاته. المرأة الحاملة خصها تشرب على الأقل إطرو ديال الحليب في النهار أو تعوضو بالريب، باليغور، باللبن أو بالفرماج. هاد المجموعة غنية بالكالسيوم. وكتحتاج كذلك المرأة الحاملة المجموعة اللحوم اللي هي غنية بالبروتينات وبالحديد. يمكن المرأة الحاملة تعوضهم بالحوت، بالدجاج، بيبي أو بالبيض، وحتى بالقطاني مع حليب ومشتقاته. وكتحتاج كذلك لمجموعة الخضر والفواكه. هذه المجموعة غنية بالفيتامينات، بالأملاح المعدنية والألياف الغذائية. وكنأكدوا على الخضرة والفواكه اللي لونها برتقالي وخضر لأنها غنية بالفيتامين A واللي هي ضرورية أثناء الحمل. المرأة الحاملة كتحتاج لمجموعات الدهنيات. هذه المجموعة موجودة في الزيوت بكل أنواعها، وفي القرقاع، في اللوز وفي كاوكاو. وكتحتاج المرأة الحاملة كذلك لمجموعات السكريات، فيها اللي مذاقها حلو وكتطلع بسرعة السكر في الدم، بحال السكر، العسل، الحلويات والشكلاط. وفيها اللي مذاقها ماشي حلو وكتطلع بشوية السكر في الدم، بحال الروز، الخبز، الشعرية والقطاني. وهذا النوع الثاني خص المرأة الحاملة تاخذه في جميع الوجبات الغذائية. توازن التغذية مهم عند المرأة قبل من الحمل، لأن في خضم تكوين الجنين في الأيام الأولى ديال التكوين ديالو إلا كان نقص
في بعض الاملاح وفي بعض الفيتامينات من نوع بي، او نقص في بعض الحوامل كحامض الفوليك يمكن له يؤدي لتشوهات خلقيه، تشوهات في الجهاز العصبي، او يكون ولاده مبكره، وهذه الولاده يمكن ينتج عليه ان ذاك الطفل يمكن له يعيش ويمكن له ما يعيش، او لا الخلاط كيتقلع قبل من الولاده ديالو، وهذا مرض خطير يمكن له يؤدي لموت الام ماشي غير الجنين. اذا النتائج تقدر تكون وخيمه بزاف ديال النقص في التغذيه ديال المراه الحامل. والحاجه اللي بقى ليا تحيديها، ولكن في نفس الوقت دابا راه خصك تاكلي مزيان، لان كتوجدي ان شاء الله حتى بالنسبه للرضاعه ديالك. الحليب خصك تعطي بروتينات في اللحم، في البيض، في الكبده، تاخدي دهنيات اللي في الزيت وفي الزبده، والسكريات حتى هي تاخدي سكريات بحال اللي في الخبز، بحال اللي في الشعريه، والاملاح، الخضروات. اذا الخضروات هي، وهذا الشيء كلشي في نهار واحد خصو يكون في الوجبه ديال في الوجبات ديالك يتضمن هذا والفيتامينات. باش نتجنبوا الامراض والتسممات الغذائيه اللي كتسببها المواد الغذائيه المتعفنه، نغسلوا الخضره والشلاضه والفواكه بالماء مزيان قبل ما نستعملوها. الرضاعة الطبيعية هي أحسن رضاعة يمكن الأم تقدمها للطفل ديالها، بحيث حليب الأم فيه بزاف ديال المنافع، من أهمها أنه كيحمي الطفل من مجموعة ديال الأمراض في واحد الوقت اللي التلقيح ما تيكون مازال ما دايرش المفعول ديالو. دونك هذه النقطة الأولى. ثانيا كيحميه أيضا من الحساسية، بحيث المواد الطبيعية اللي فيه يعني كتكون مناسبة مع الجهاز ديال المناعة اللي تيكون مازال ما كاملش. وثالث حاجة اللي خصنا نعرفوه هو أيضا تيحميه من السمنة، حيث ما فيه واحد نسبة خاصة من البروتينات اللي تتناسب النمو ديال الطفل. الطريقة اللي خصها ترضع بها الأم اللي كنصحوا بها هي تحاول الأم تتبع لو ريتم ديال البيبي، سكون ابل لاليتمون على دوموند. دونك هذه القضيه تنصحوا بالام انها ديجا في 6 ديال السوايع الاولين اللي تيتبعوا الولاده تحاول تعطي الحليب ديالها. داك الحليب الاول اللي كيتسمى لو كولوستروم او اللبا مهم بزاف، تيكون واحد الكميه قليله ولكن المنافع ديالو كثيره، وخصها تعطيه بزاف د المرات في اليوم، يعني تقريبا كل 3 ساعات، باش يلاه كتنطلق العمليه ديال الرضاعه وكيطلع لها الحليب مزيان في اليوم الثالث. دونك هذيك ال3 الايام اللي كدوز الام في المصحه مهمين بزاف باش كتنطلق مزيان الرضاعه الطبيعيه. نقطه اخرى مهمه بالنسبه لهذه الطريقه هو انه خاص الام ما تخليش الطفل ديالها بزاف على الثدي، يعني ما خصوش يفوت واحد 15 دقيقه باش ما يتجرحش ليها وما يصعبش عليها بعد ذلك باش تتبع الرضاعه الطبيعيه. المده الكامله ديال الرضاعه الطبيعيه اللي كنصحوا به هو 6 اشهر الاولى. الحليب ديال الام تيكون كافي باش يلبي الحاجيات ديال الطفل، ما تحتاجش تزيد معاه حتى شي حاجه، ولو الماء ما محتاج ليش الرضيع، بخلاف من فوق 6 شهور تيكون الحليب ديال الام ماشي كافي. دونك ولا بد من اضافه مواد اخرى بحال الخضار، بحال الفواكه، بحال اللحوم، يعني بواحد الطريقه متدرجه، واحد النظام غذائي منظم. بالنسبه للنصائح اللي نبغي ننصح بها الامهات اللي كترضع، اولا نقطه مهمه هي انه النوم مهم بزاف، بحيث الارهاق ما كيساعدش الرضاعه الطبيعيه. دونك خاص ولا بد الام ترتاح ملي تيكون الطفل ديالها ناعس. النقطه الثانيه ما كاينش ان ريجيم سبيسيال خاصها تتبعو، تاكل كلشي اللي بغات بواحد الطريقه منظمه، تركز بزاف على السوائل مهمين،
وحاجه واحده اللي يمكن لها دير هي تجنب المنشطات بحال القهوه واتاي. والنقطة الأخيرة اللي مهمة بزاف هي خصنا نعرفوا بأن في العشر أيام الأولى اللي تتبع الولادة كيمكن في بعض الحالات يوقع واحد اضطراب هرموني كيتسبب في واحد الأزمة نفسية عند الأم اللي كنسميوها لو بيبي بلوز. لو بيبي بلوز تيوقع بحال واحد الاكتئاب للام، يمكن لها تكون بدات تبكي بزاف، عندها واحد التوتر كثير. دونك هذه الحاله هذه تتكون مؤقته، خاص الاهل وخاصه الزوج يكون عارف هذه المساله هذه باش يساند الزوجه ديالو معنويا لو طون باش تتجاوز هذه المرحله هذه. وإلا في الحاله لانه هذه القضيه هذه تتاثر على الرضاعه، يعني الحليب تيقل الا كانت الام متوتره بزاف ولا بدا الحليب ديالها غادي يمشي. دونك خصو يكون واحد المسانده معنويه باش تجاوز هذه المرحله هذه. في حاله ما الا ديباسات 10 ايام ديك الساعات استشاره ديال الطبيب هو اللي بدا قبل ما يوقعوا مضاعفات بالنسبه للام وبالنسبه للرضيع. Pour laver efficacement le nez, l'eau de mer est l'élément le plus naturel. Je confirme. Merci. Hygiène du nez par microdiffusion d'eau de mer. Stérimar, votre nez respire. النظافة والاعتناء بالمولود من أهم الوسائل اللي كتحمي الطفل من الأمراض وكتوفر له الراحة والطمأنينة وكتعطيه فرصة للتواصل مع الأب والأم والمحيط اللي كيعيش فيه، الشيء اللي كيساعدو على نمو نفسي وحركي طبيعي وسليم. في هذا الفيلم غادي نشرحوا لكم كيفاش تهتمي بالمولود مباشرة من بعد ما تخرجي من سبيطار الولادة وتوصلي للدار. كيفاش غادي تداوي السرة حتى تطيح وتبرى، كيفاش غادي تنظفيلو، كيفاش غادي تعوميه، كيفاش غادي ترضعيه بالطريقة الصحيحة، وكيفاش غادي تواصلي معاه. وهذا الشيء اللي غادي نشرحه لكم غادي يجاوبكم على بزاف ديال التساؤلات. قبل ومن بعد ما تنظفي السرة غسلي يديك بالماء والصابون ونشفيهم مزيان. خذي طرف ديال الثوب نقي ومفزق في الماء دافي ونطفي به الجناب ديال السرة ونشفيه مزيان. خذي فاصمة طايبة وديري فيها اليوزين 2% اللي معروف بالدواء الأحمر. ديري هاد الفاصمة فوق السرة وقبطيها بباندا اللي كتدور على الكرش والظهر. ديريها مرة في النهار حتى تطيح وتبرى السرة. وحاولي ما تقيسيش بيديك لا الفم د القرعة اليوزين ولا السرة، ما ديري لا حنة لا كحل. وحاولي ايضا باش ما تفزكش السرة بالبول. وإلا كانت السرة باقي ما براتش وما طاحتش ما تعوميش الطفل، حاولي تنظفيلو غير بفوطة فازقة في الماء دافي. إلا شتي شي حمورية في السرة أو لا عطات ريحة خايبة أو ليلة سالت بالدم أو بالقيح، خذي الطفل ديالك لأقرب مركز صحي. النظافة ديال المولود كتخلي الطفل يحس بالراحة والنشاط، وكتخلي الوالدين يتعرفوا عليه ويربطوا معاه علاقة ديال الحب بالابتسامة والكلام واللعب، الشيء اللي كيخليه يكبر طبيعي وسليم. إلا كانت السرة ديال المولود باقا ما طاحتش وما براتش، يمكن ليك تنظفي ليه غير بفوطة فازقة في الماء دافي، وملي تبرى السرة وتطيح مزيان يمكن ليك تعوميه. المكان اللي غادي تغسلي له فيه ما خاصش يكون فيه الكورون دير. يمكن ليك تغسلي له في البيت اللي كينعس فيه، ولكن سدي الشراجم. درجة الحرارة على الأقل خاصها تكون 25 درجة. والمدة ديال الغسيل حاولي باش ما تعداش ما بين 3 حتى ل 5 دقائق. كبي جهد 8 حتى ل 12 سنتيم ديال الماء في البانيو، جهد 10 ديال الصبعان. وديري فوطة في القاع ديال البانيو باش الطفل ما يزلقش.
وقبل ما تحطي الطفل في البانيو تاكدي بالمرفق ديالك من درجه الحراره ديال الماء، لان الماء خاصو يكون معتدل دافي، يعني ما بارد ما سخون. ملي تبغي تحطي الطفل ديالك في البانيو دوزي الدراع تحت من العنق ديالو، لان هادشي كيساعدو على الثقل ديال الراس، واليد تكون تحت الباط. باليد الاخرى حاولي تهزي الرجيلات ديالو المقعد ديالو وحطيه بشويه فوق الماء باش ما يتفزعش. نطفيلو بخرقه تكون رطبه فيها الماء والصابون ديال الاطفال، ومن بعد نطفي الصابون مزيان بالماء. ما تنسيش ملي تكوني تغسليلو تنيات ديال العنق والباط واليدين، وحاولي دائما باش يكون الراس والكتاف خارج الماء. وملي تكوني تغسلي الطفل ديالك حاولي تواصلي معاه بالحنان، هضري معاه، ضحكي معاه، غني له، وحتى الا كان ممكن وجدي له لعاب ملونه. هادشي راه مهم بزاف وكيعاون الطفل ديالك باش يكبر سليم وطبيعي من الناحيه النفسيه والحركيه ايضا. من بعد الحمام خرجيه ديما اليد تحت الباط والدراع تحت العنق. باليد الاخرى غادي تهزيه من المقعد ديالو وتحطيه فوق الفوطه وتغل فيه مزيان، نشفيه وما تنسيش التنيات. من بعد لبسيه حوايجو وحاولي باش يبقى دافي من بعد الاستحمام. ما تنسيش راه ما خاصكيش تفرقي الطفل ديالك وتخليه بوحدو، لان الطفل يمكن له يغرق غير في 5 سنتيم ديال الماء ويموت الله يحفظ. هادشي علاش كيخصك تكوني موجده من الاول كل ما غادي تحتاجيه. فوطه وخرقه نقيه ورطبه، فوطه كبيره باش غادي تنشفي الطفل، الخروق، الملابس، شامبوان وصابون ديال الاطفال، بوماده ديال الطياب، كريم مرطبه ولكن بلا ريحه، وايضا زيت باش تدهني له الجلده ديال الشعر، والزيت تكون ديال الاطفال. الا ما بغيتيش تغطسي الطفل ديالك في الماء يمكن لك تنظفيه غير بفوطه فازقه في الماء دافي. بداي بالراس والشعر هما الاولين والوجه، من بعد زولي الخروق ونظفيه مزيان، من بعد زولي حوايجو ونطفيه مزيان بفوطه فازقه في الماء دافي، نشفيه مزيان ولبسي له حوايجو. واش من دوسي هذا؟ ها تنخوي عقلي. اوه الكره شحال هزه. Ne vivez plus jamais ça. 13 اللي جات الكره من اللي لعب معاهم. Avec Inouï, le Maroc passe à la 4G. Alors, n'attendez plus et rendez-vous dans votre agence Inouï la plus proche pour récupérer votre carte SIM 4G. إنوي عبر كي بغيتي. Bonjour tout le monde, nous allons parler de sujets très tabous. Nous ne sommes pas habitués de parler de ces sujets dans notre société. C'est des sujets qui vont discuter de problèmes sexuels dans la vie d'un couple. Aujourd'hui, on va parler de l'éducation sexuelle. Pourquoi l'éducation sexuelle? Pourquoi elle est devenue hyper importante? D'abord parce que nous vivons dans une société où il y a beaucoup d'informations qui sont erronées, qui peuvent nous influencer négativement dans notre vie de couple et qui peuvent aussi influencer nos enfants et donc par conséquent notre bonheur et notre équilibre conjugal. Parfois et souvent aussi, il y a des gens qui utilisent des films pornographiques comme repères pour construire leur sexualité. Et ça, c'est vraiment dramatique parce que ça nous robotise et ça nous rend comme des choses pour épanouir l'autre et on ne nous sent pas épanouis. Donc c'est pour ça l'intérêt vraiment essentiel d'ouvrir nos cerveaux, d'évoluer, d'apprendre, de prendre ce qui nous arrange et de rejeter ce que nous ne voulons pas. Le libre arbitre est essentiel chez l'être humain. Prendre nos décisions à deux, puisqu'on va parler surtout de vie de couple, vie conjugale, personnes mariées qui se sont unies avec un accord commun. La vie de couple n'est pas facile, mais quand elle est réussie, elle peut donner vraiment un bonheur inouï pour les deux partenaires et pour leurs enfants.
La vie sexuelle, nous venons au monde à travers une union sexuelle, ne l'oublions jamais. Un acte sexuel est sacré, lui donner son importance et le respecter, c'est nous respecter nous-mêmes. Donc c'est vraiment essentiel d'y penser et d'y repenser. Le rôle d'une union sexuelle, ce n'est pas la reproduction, c'est aussi exprimer notre amour pour notre partenaire. Et pour cela, donc ça s'apprend. C'est vrai que la reproduction, tout le monde sait la faire, c'est inné, mais construire une vie sexuelle épanouie, une vie sexuelle heureuse, une vie sexuelle qui va refluer et renfluer notre amour mutuel dans notre couple, ça s'apprend. Et pour ça, on va se mettre l'un à côté de l'autre, le mari à côté de sa femme, la main dans la main, pour avancer ensemble et être heureux. Voilà. À très bientôt. ملي تبغي تغسلي الشعر باليد اليسرى قبطي الراس والعنق وبالدراع اليسر هزيه من ظهره باش تسندي الذات ديالو كامله وباليد اليمنى غادي تغسلي الشعر بالماء والشامبوان ديال الاطفال ولكن ردي البال الشامبوان ما خاصوش يقيس العينين والماء ما يدخلش للودنين. من بعد غادي تزولي مزيان داك الشامبوان بالماء وتنشفي الشعر ومن بعد دهني الجلده ديال الراس بزيت ديال الاطفال. قبل ما تبداي تنظفي العين غسلي يديك مزيان بالماء والصابون وبفوطه صغيره ورطبه تكون مغطوسه في ماء دافي بداي تمسحي العين. بداي من القنت اللي حدا النيف وانتي غاده لخارج العين. بفوطه اخرى غادي تنظفي العين الاخرى وايضا بنفس الطريقه. ملي تبغي تستعملي التقطيره ديال العينين خدي تقطيره اللي وصفها لك الطبيب، ما تستعملي حتى حاجه اخرى لا كحل ولا عشوب. ملي تبغي تنظفي الاذن ديال الطفل ديالك خدي فوطه صغيره رطبه مغطوسه في ماء دافي وبداي تمسحي ثنيات الدخلانيين ديال الودن وايضا ما تنسايش حتى الخارج ديال الودن، ولكن ردي البال ما تمسحيش بزاف لداخل لان الداخل ديال الودن كيتنظف بوحدو. ملي تبغي تنظفي الفم ديال الطفل خدي طريف ديال الثوب رطب ومبلل في ماء دافي ودوريه على الصبع ديالك ومن بعد مسحي مزيان الفم من الداخل. ملي تبغي تبدلي المولود زولي الخروق ورميهم ونظفي مزيان بفوطه وشويه ديال الماء. ديري له خروق جداد ومن بعد غسلي يديك مزيان بالماء والصابون. بالنسبه للبنت الا كانت غير فازقه نطفيها مزيان بفوطه مبلله في الماء دافي وما تنسايش في المسيح خاص يكون ديما في اتجاه واحد من القدام للور. علاش؟ باش نتفاداو الميكروب اللي قد يكون في الخروج ويتسبب لنا في تعفن. بالنسبه للولد الا كان غير في الزق نطفيه بفوطه مبلله في الماء دافي وبداي تمسحي من ثنيه الفخذ حتى الحجر، وإلا وسخ نطفيه مزيان ويكون المسيح من القدام للور. ما تنسايش ايضا مره واحده في النهار غادي تدفعي بشويه الغشاء ديال الذكر ديالو اللور وغادي تنطفي مزيان لان الوسخ كيكون مجموع لتحت، وفاش تسالي بشويه غادي ترجعي الغشاء للمكان ديالو. الا كنتي كتستعملي لي كوش اللي كيترماو ما تشريش لي كوش اللي كيتباعوا بالوحده في الزنقه، شري باكيه كامله مسدوده ومجموعه. اما الا كنتي كتستعملي الخروق ديال الثوب
فصبنيهم مزيان بالصابون د الحجره، من بعد نشفيهم مزيان في الشمس، وإلا كان ممكن صلحيهم بالمصلوح، وعلى الأقل بدليلو 6 المرات في النهار. حليب الأم فريد من نوعه، فيه كل ما كيحتاجه الطفل من المواد الأساسية اللي كتساهم في النمو ديالو حتى كيوصل 6 شهور. حليب البزولة فيه العديد من المضادات اللي كتقوي المناعة ديالو، وأيضا كتحميه من الإصابة بالأمراض المعدية والتعفنات وأمراض الحساسية، وكتوفر له الشعور بالأمان والراحة والطمأنينة، الشيء اللي كيساهم في النمو النفسي والحركي الطبيعي والسليم. الوضع الجيد للطفل ملي يبغي يرضع مهم. علاش؟ لأنه كيساعد الطفل باش ياخد أكبر كمية من الحليب اللي تكفيه وبكل سهولة، وأيضا كيساعد باش البزازل ما يتحجروش وما يتشققوش. ملي تبغي ترضعي، راس التربية يكون مقابل مع البزولة، الراس والكتاف والظهر يعني الجسم يكون في خط واحد. من بعد قربي فم التربية من راس البزولة، نيفها يكون ايضا مقابل مع الراس ديال البزوله، وتقيس بالذقن ديالها ايضا البزوله. من بعد حاولي تقيسي بالراس ديال البزوله الشفتين ديال التربيه حتى تحل فمها مزيان. من بعد تقبط الراس ديال البزوله وطرف كبير من الهاله. هاد الهاله خاصها تكون تتظهر لينا من فوق الشويربات ديال التربيه اكثر من التحت. ايضا الشويربات او الشارب التحتاني خاصو يكون مقلوب للخارج والنيف منفس شويه. كل ما رضعت التربيه كل ما طلع حليبك مزيان. فاش يسالي الطفل من الرضاعه ديريه على كتفك حتى يتقرع. حاولي انك تاكلي مزيان، التغذيه ديالك تكون متنوعه، فيها اللحوم، الدهنيات، القطني، وايضا الحليب والمشتقات ديالو، وكثري من السوائل على الاقل 2 لتر في النهار. تجنبي ايضا المنشطات بحال القهوه واتاي، وضروري ارتاحي مزيان. تنتمناو من خلال هذا الشريط اننا نكونوا جاوبناكم على التساؤلات المتعلقه بالنظافه والاعتناء بالمولود. La diarrhée, c'est une augmentation de la fréquence, de la consistance et du volume des selles. La diarrhée peut être grave parce qu'elle peut entraîner une déperdition d'eau chez le bébé. Et le pourcentage d'eau chez un bébé est très important par rapport à un adulte. Chez un adulte, l'eau, c'est la moitié. Chez un bébé, c'est 3/4. Chez un nourrisson, c'est les 2/3. Donc c'est très important de savoir comment prendre en charge cette diarrhée pour qu'il ne se déshydrate pas. Alors, quand votre bébé a une diarrhée, il faut lui donner à boire. Et il faut lui donner avec des sels minéraux parce qu'il perd aussi bien de l'eau que des minéraux. Il faut le réalimenter de façon précoce. S'il est sous lait maternel, continuez votre lait maternel. S'il est sous lait artificiel, préférez un lait sans lactose. Alors pour le régime diététique, lui donner des aliments constipants comme le riz, la banane et les carottes. Pour laver efficacement le nez, l'eau de mer est l'élément le plus naturel. Je confirme. Merci. Hygiène du nez par microdiffusion d'eau de mer. Stérimar, votre nez respire. كيفاش تعتني بسنانك؟ سناني وابتسامتي مهمين في الخدمه ديالي. باش تكون عندي ابتسامه جميله تنغسل الاسنان ديالي بالفرشاه ومعجون الاسنان الغني بالفليور. انا ما كنكتبش بالحلويات، كنضيف ليلاتي بعد كل وجبات الاكل، وما كنساش نحكم قبل ما ننعس. باش نحافظ على صحتي ونحمي نفسي من الامراض المزمنه والمضاعفات ديالها، كنعتني بسناني وكنزور طبيب الاسنان على الاقل 2 مرات في العام. باش نعتني بصحه اسنان عائلتي كنحضر لهم وجبات صحيه غنيه بالخضر والفواكه. باش نحافظ على صحتي كنعتني بسناني وما كندخنش. لتحافظوا على صحتكم اعتنوا باسنانكم.
كرهتش نحيد عليك ويلي باعوك في عمر تحت على النار. Ne vivez plus jamais ça. ما كرهتش ما كرهتش ما كرهتش ما كرهتش. Avec Inouï, le Maroc passe à la 4G. Alors, n'attendez plus et rendez-vous dans votre agence Inouï la plus proche pour récupérer votre carte SIM 4G. إنوي عبر كي بغيتي. La toxine botulique, plus communément appelée Botox, fait partie de notre arsenal thérapeutique pour le rajeunissement facial. Il permet particulièrement de traiter la partie supérieure du visage, notamment le front, le pourtour des yeux. Il peut également être utilisé dans le traitement des rides péribuccales ou encore dans le traitement des rides au niveau du cou. Le Botox est une protéine qui permet de bloquer la neurotransmission et donc l'action de certains muscles. En les bloquant et les figeant. Ainsi diminuer ou faire disparaître
les rides dues à la mimique de la face. Il n'y a pas d'âge particulier pour traiter les rides. Pour les personnes jeunes, elle permet de faire de la prévention en ne laissant pas apparaître les rides. Et pour les personnes qui ont déjà les rides, elle permet de les traiter et de les faire disparaître totalement ou en partie. La durée d'une séance de Botox est approximative d'une quinzaine de minutes. Le Botox a une action qui dure environ entre 3 à 6 mois en fonction des produits utilisés et de la quantité utilisée. Elle nécessite souvent une visite de contrôle à peu près à 2 semaines. L'action du Botox commence à apparaître au bout de 2-3 jours, mais son effet maximum apparaît au bout de 2 semaines. Donc la visite de contrôle se fait en général au bout de 2 semaines pour voir qu'il y a un équilibre parfait des 2 hémifaces et qu'il n'y a pas besoin de retouche. En général, les contre-indications du Botox sont la femme enceinte, la femme qui allaite, une allergie connue à un des excipients du produit, qui sont très rares, et évidemment ne pas avoir fait de Botox à moins de 3 mois. Au-delà de ça, si on fait du Botox alors que la dernière injection s'est faite en deçà de 3 mois, on peut développer des anticorps contre le Botox et ne plus être efficace chez la patiente. التواصل مع الطفل كيساهم في النمو النفسي والحركي، وهذه العملية كتبدا ملي كيتولد الطفل. ولهذا حضني الطفل ديالك برفق ودوزي يديك عليه، تكلمي معاه بالصوت وبالإشارة، ضحكي معاه، ابتسمي له وغني له، عطيه أشياء جديدة وملونة باش يشوفها ويكتشفها، شجعيه بالضحك وبالابتسامة معاه، وملي تكوني توكليه أو ترضعيه شوفي له في عينه وابتسمي له، وكل ما دار شي حاجة جديدة صفقي له وشجعيه ولو تكون بسيطة. الأطفال كيتعلموا عن طريق اللعب والتجربة وتقليد أي حاجة شافوا الكبار كيديروها. اللعب كيساعد الطفل باش يكبر طبيعي وسليم من الناحية النفسية والحركية، أيضا كيعلموا كيفاش يتعامل مع المحيط اللي كيعيش فيه. ولهذا شجعي الطفل ديالك ملي يكون تيلعب وتكوني كتلعبي معاه باش يكبر مزيان ويتعلم. حاولي توفري له لعب اللي كتناسب السن ديالو واللي ما تشكلش خطر على صحته. إلا ما كانش ممكن عطيه غير أشياء اللي كتوفر عندك في البيت ولكن ما تكونش كتهرس وتكون كتنظف بسهولة، بحال أطباق أو علب بلاستيكية، وحاولي من خلال هذه الأشياء أنك تركبي معاه أشكال مختلفة. تجاوبي مع الطفل ديالك وحاولي تعلميه الأسماء ديال الأشخاص وديال الأشياء، مثلا اختاري لعب اللي تكون على شكل حيوانات أو خضر أو فواكه. وما تنسيش ملي تكوني تهتمي وتواصلي وتلعبي مع الطفل ديالك ردي البال واش النمو ديالو طبيعي ولا لا. مثلا الطفل خاصو ابتداء من 7 شهور يبدا يجلس، ابتداء من 10 شهور يمكن له يوقف ويمكن له يتمشى من بعد. مع نهاية السنة الثالثة خاصو يبدا يتحكم في التبول والخروج بوحده. أما بالنسبة لظهور الأسنان
كتبدا ابتداء من الشهر السادس وكتكتمل تقريبا مع نهاية العامين. وفاش تكوني كتلعبي مع الطفل ديالك حاولي ما تصرخيش عليه، ما تغوتيش عليه، وحاولي تبيني له المخاطر ديال الاشياء غير بشويه، وما تسميهش بشي القاب سيئه لان هادشي كيأثر عليه عاطفيا ونفسيا.